Ez in her şore işte her işte her şore işte من اجي خولد بم. خولد نه بخلاص. Çok den o şore nakin. چای چه به تبا چای که چای وقت. یا خواهرش نه چی؟ باشینی عشق یک رسم ناتبا. اچی و داره گو سیدور گندی و مگو اره. گو بلا واره چما. ترش به شغله و؟ نو. و او تبرو. واش كنت شو تكن يعني؟ خذ بلا اره خذ واش كان بيسالو خد عاكل شو كان؟ خد عاكل؟ چما هاونا نکو دوست اشما كوني والجوتنا باسيتا نکو رنده هم نوار رنده. نه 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 رنده. خولد بم خولد بم قچک برازم من دخاون اجي خولد بم. خدي وانا واكي تابت. نکو قچک باقل بنا. خلاص ده. ما خولد بم في معنى. خلا ما بلا سقچک وانا رنده و نوار رنده. نه نه رنده. چه رنده؟ شوره چیه؟ نزوف. نوی چیه یعنی؟ چه زورم؟ قچک بي دخل. باقل بنا قچک با تما اجي خولد بم في معنى. قچک باقل بیره مازن او دکن. هبی تجاوش که عجب. ها چه راشی؟ اشتها شورايا. آه از ما اشتوا شوره. تما قچک دبن اجي خولد بم. مگو خیره دبیم خود عاکل. لا حول ولا مگو خیر جار ما بگم جواب بگیرم به جاری از رو خود عکرمه؟ ها مگو سیدور و ما بگم. تبگو وادی دی وادی وادیا. ما برا گو مگو وادی گو گو مدی اره. اما بس یک وشینی اش که یک رسم ناته با ام لوا بگوتم. به جاری یکیش تارونم بسبب. تجي لا خولد ما خولد ما ايش خولد ما بي معنى. ها شو راشي؟ راسته تخلت به اوجي تا زور بك. تما خولد ما بي معنى. اره اره. لوكو قچي چوچك بتر با ببي ها انا تنو قهري. لوكو انا عنوكنا انا شو عنوكنا. هذا تم دبيم دنكو. شو انا خود عنوك. لا خول هم نكو ديشه البارتك. اه ده. هم نوبر رندا. خولد بن خولد بن في معنى. اه يا كده. اشكو دنم ديكي. اه. ادنم ديكي وان. ادنم قزي ديكي اشكو. دنم قوني ديكي. اها قوني ديكي. انا قوني. حاجي. اه. تما تيجي نكو تيجي نكو باقل بنا تاع هكا. لا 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 سيد خلاص خلاص. قچك باقل بنا. ماشي تمام. خولد اه خولد با. ايه خلاص خلاص. في معنى جوية. ماشي ماشي. اوه شو راشد؟ دغري دغري شوره. او نكو قچك با هون ناو تامبه دكا. اره اره. او باقل بنا. هاكي هاكي واش كشتار بگیرم اینم چند تا. توني جام اغليخي. براني اخي. خليك ما بين دبس سيد خود عاكي. ليش؟ خود عكرمة. اه وهذا بي. لا ناس ديوانگی وای تدبی وای مرتب مرتب. حسینه، آقا حسینه. دیشه هیل کم. اکونی خود تازه کم. اکونی خود تازه کم. نوت که گویا خود تازه کی. نه تو واد بی. اما گفتی چه؟ نه راشی نکو نکو قچی ببیشن دیسا. خيو. اره والله. ما لا خولد بم خولد بم هاوك دي دي دي, دي شوري وای وای مرتب مرتب وای وای حسینات. اه حسینه كش قبل این دبلو. دي ذات في قابدي تاني كون السيلو قل صعبة خستو. ما تنادي ما كده بقرطة تتنادي. ايطاليا خستو. اه كده شلي خم. ليه؟ اه. ليه؟ بره خدا لي خستي. تاني كون ياك هنا هنا بتعم. لا حول لا وي واك واش تما اشي خولد من وای مرتب مرتب ذات گی وی هم نوال سر ما خست. ده ده. هات كده شوية باخد شوية. بشورا تاني كون ياك هنا. از وجاره وجاره بس بگیرم. ياك هنا بتعن. ارو شاي عبد الله يلا. نورت وانا بد تانا قورت عيبه. شما مگو اما به عیب مگو سیدور گندی. نه نه وای مرتب. اشتا بگرو گو. تانا گو اورتوا شورا عيبه. مگو عیبه وجاگ مگو ببین تو باید باکل تاخم. اه. يقول خالص انا وای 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 ده ده سودی بی ترسه اما هم کرنانا. اره. در بگوت نای دکوا نای قونا دکوا. ما بيرو گو دبي مادية دبي مادية بخود عاكل. اشكو وادي. اه. من رجوا قوتا. اشتا. یعنی راسته. ونزو ما تزونم. نه. Min got wan vira dikin. Min got Seydo tu Dîsa nako ray hon asker dibim ekê min ha bikin. Na xule mebe xule mebe. Naka hona qolê xwe ano kir. Na a çû. Na ma Nako te Çoy serê, çoy. min got tu min xulî nakin. Na xalos. Lew hem nava rind e xulî dibim xulî dibim vî manî. Heyo xule dibe war no bî. Awa no xalos. Xulî dibim vî manî nako qiçî bi te re va bibe. Ha? Tu no qehrê. Xalos tu get çoy va çoy te. Dîsa. Xulî dibim temen xulî dibim. No wan wa got wan wa got Seydo. Allah. Na'lal wan warê. La arê nako tu ma ay jî xulî dibim vî manî. Ê erê erê cak din xelas. Gewa gotin em ê. Hoşînî aşko yek rast min hatiba ûna hecî He. û min li va bigota. O te gole me çawa bikin. Tane bigirta û lêxista. Min ji ne çokî. Ewa yekî dirre. Allah pes jî Tane dane desta peş wa bigota û te bigirta min jî lê xista. Oh. û çûyî hananê dirrî. Te bigota te anegin wî ji qûnê xwe anegin qulê xwe qulê xwe qulê xwe ila nave xûlû dibim.